تي ڪر بنا کاگا منهنجو مطلب. اخلاق ڪر اڳيان قانون بيٺو اٿئي. صاحب اسان جي ننڍي وڏي ڳالهه ڪانهي ڪا مينهن وئي آ مينهن اسان جي. اڙي مينهن وئي آ پوء نالا ته وٺ هين وئي آ هون وئي آ ۽ مون کي ڪهڙي خبر مينهن وئي تو ڪا ڪراڙي ڀڄي وئي تو. نه صاحب نه مينهن وئي آ ڀوري کير واري مينهن آهي. اڇا ڀوري مينهن آ پوء ٻڌايو ته مينهن وئي آ مون کي ڪهڙي خبر. ها پوء ڪنهن تي ڀلا شڪ. نه شڪ ڪونهي. ڪونهي نادر خاصخيلي تي مون کي شڪ ٿئي ٿو. پوء خبر ڪانهي ڪا اي ڪهڙي خبر ڏوهاري بڙي ٿورو گهڻو آهي. اڇا رپورٽ لکيل آهيس هڪڙو سو پير ۾ ڌڪ لڳل اٿس لڳي ٿو اهو نادر ته ڪونهي متان. مٽو مٽو. اڇا. ٻڌ تون پوليس واري پاٿاريداري نڀاڳ. پوليس کي سڀ خبر آ چور ڪٿي آ هاڻي ڏيو حال. پار پتا لک. لکڻ جو فيس ٿيندو فيس. اڙي صاحب مينهن به اسان جي وئي آ چوري به اسان جي ٿي ۽ وري پئسا به اسين ڏيون واه سائين. بابا لک پڙهجو فيس ٿيندو فيس. پورا 40 رپيا چئو ته مان رپورٽ لکان. ڇو ڀلا صاحب توهان جو ٿاڻو سي اين جي تي ٿو هلي ڇا نڀاڳ؟ بابا خرچو آ خرچو. خرچ آ؟ ها. صاحب غريب آهيون 20 رپيا وٺ ائين نه ڪر. اڙي 20 جي چانهه جو ڪوپ ملئي ٿو لاء هڻي جوتو. ڀلا پوليس کان گهٽ کائونس با پوليس وارن جي خبر اٿئي پاڻ. ڀلا ائين ڪر 30 رک. 40 رپيا پورا مون کي ڏيو ته مان رپورٽ لکان. ڪنجوس هون ڪو. ادا ڪڍان ڀلا ڪڍان. ڪڍي وڃ. صاحب 30 رپيا ٿي 30. اڙي هل 40 رپيا پورا ڪري وٺندوسين. ادا ڀورا. جي ادا نورا. ادا ڪر پورا. ها ادا ڪيون ٿا پورا ادا. نڀاڳا تون پنهنجو پيٽ ڀر خدا ڪندو اضافي سوراخ نڪرندو. اخلاق ڪر هاڻ رپورٽ لکرا. رنگ جي ڀوري. ري زبر ر، ڪاف زبر ڪ، نون زبر ن، ڏي ڏيڏر، ڏيڏ زبر ڏ، دا دال زبر دال زبر دا رنگ جي ڀوري. صاحب ڏي خبر ڀلا اونداهه ۾ پڙهيو هئين ڇا؟ اڙي چڱي طرح لکان ٿو تفصيل ڪري هڪ هڪ جملو تاڪه توهان جي مينهن جلدي لڀي. اهو ئي ماستر اٿئي جيڪو اسڪول جي پويان پڙهائيندو هوس. ها ٻيو ٻيو پار پتا ٻڌايو. اهو ته سنگ ڪنڊي سنگ ڪنڊي. سنگ ڪنڊي. ها. سين زبر س، ڪاف زبر ڪ، دال زبر ن، تو حرف پڻ ۽ سنگ ڪنڊي. بابي مري مئي نالي ته صاحب ته. تفصيل سان لکان ٿو تفصيل سان تاڪه توهان کي مينهن ڳولڻ ۾ آساني ٿئي. تڪليف نه ٿئي. لڳي ٿو لڳي ٿو ته ان ڏئي پڙهيو وئين صاحب. اڙي ها قانون سان وري. ابا ها. پڇ لنڊي. پي زبر پ، چي زبر چ، ڪاف زبر ڪ، نون زبر ن، دور ناني. پڇ لنڊي. جيئن دوارا شاپر ٻئي ڀڳل آهن نه ايئن پڇ لنڊي اٿئي. اڙي اخلاق ڪر اخلاق. اخلاق؟ هاڻي. ڪٿي آ؟ ڪٿي آ اخلاق؟ اڙي شرم ڪر شرم. هاڻي رپورٽ لکجي ويو هاڻي تان هلو الله ڪندو تان واري مينهن جلدي ڪونه ملندي. ادا ڀورا. جي ادا نورا. دال به ڪجهه ڪارو. ها لڳي مڙئي ائين ٿو. هن کي خبر ئي ڪونهي پوري دال ڪاري آ. اهڙا جي ڀاڳيا ٿيا مينهن به ملي. ڀلا ڙي ڀلا پوري تنهنجي کير. هاء هاء ڏاڍو مزو ٿو يار واه واه. ادا نورا هل هل هل. ڀلا ڙي ڀلا پڇ لنڊي تنهنجو کير ڏاڍو مزو اٿس واه. نورا. جي ادا ڀورا. اڙي چور چور. اڙي اخلاق پوء ڇا آهي ڇا مسئلو آهي ڇا آهي. ڳالهه ٻڌو اهو ڇا چئي. مين ٿاڻي ۾ ٻڌو بيٺو آهين اسان کي بيوقوف پيو ڪرين. اڙي ٿاڻي هي کير مان واڙي کان وٺي آيو واڙي کان. واڙي کان وٺي آئين مهانڊو ڏٺو اٿئي اڳي ڪڏهن واڙي تان کير پيتو اٿئي. اڙي هينئر هاڻي واڙي تان گهرايان ٿو. لسي اوڌر تي وٺندو هين نڀاڳا. اهو هنن کان داٻا ساٻا ڏئي غريبن کان. اڙي ڄٽ تون کير چيڪ ڪر. ڏس پهرين توکي پاريو نه چيڪ ڪر. چيڪ ڪر ادا مري ياسين. نڀاڳا اڌ بچائجو. سوچان اڌ بچائجو. سوچان سوچان. هاء هاء. ٻڌ. ادا ڀورا. او ڪري ڏسئي. کير پاڻ واري مينهن جو اٿئي. سونگ چک چک. خدا جو قسم آهي اهو ئي بابي جيڪو پهلوان ڪري پاڻ کي تاتيو نه اهو ئي. اي پوليس وارا خدا جو قسم وڏو بي ايماني. اڙي اڙي اي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ هي سامهون نه موري تي موٽر سائيڪل جو ڦر ٿيو هينئر وارتا ٿيا آهن ان ۾ توهان ٻئي شريڪ آهيو مون وٽ ايف I R لکيو ويو توهان جي خلاف ها هيڏي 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 توهان ٻڌايو نه توکي ڪيئن خبر پئي؟ مون کي خبر پئي ته ان وارتا ۾ توهان ٻئي آهيو. اڙي هو ڪير آ هوڏو ڏسو ڏسو. ڪير آ ڪير آ ڀڄو ڀڄ ڀڄو اڙي ڀاڳ بيهه بيهه ههڙا.